تھوڑی۔ ایندے تے آوے نا کاپی رائٹ یوٹیوب تے۔ Welcome تھی ڳیا سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یکے دوست آ ونڄو ہک ہک کر تے۔ اڄ ماہ رمضان دا الحمدللہ دبئی دے وچ ݙوجھا روزہ ہے، پاکستان دے وچ پہلا ہوسی، پہلا ہے۔ ٹھیک ہے، باقی سلامت رہو۔ یکے دوستیں دا دل دے گہرائیں کنے welcome کرنوں، خوش آمدید آہدوں۔ اس وال سنگت کتھاں گم ہو؟ ہک ہک کر تے آ ونڄو یکے دوست، ولا لینے گپ شپ۔ یار ساکوں سپورٹ کیتا کرو، سپورٹ ساݙے یوٹیوب چینل تے یار۔ ݙیہدے نہیں وے ساݙیاں ویڈیو، کیویں حال ہے؟ پورے پورے ویڈیو ݙیکھسو تے ول مزید ساݙا چینل گرو کریسی، ٹھیک ہے نا؟ لازم محبتاں ونڈیا کرو یار۔ اساں ایں ویلے موجود سے دبئی، ٹھیک ہے۔ ساری دنیا بھلائے بیٹھے ہیں، یہ نہ پوچھا کہ ہم۔ فلٹر لئی بیٹھا، فلٹر۔ اچھا، لالیں گولیاں نے دی جو فلٹر۔ Welcome, welcome, خوش آمدید۔ یہ میں ڈھیر فلٹر۔ ہاں؟ فلٹر ڈھیر ہے۔ اے یوٹیوب دا ہے۔ ویلکم، خوش آمدید۔ جیڑھا بندہ آندا پئے، welcome, welcome, خوش آمدید۔ ہم آپ کا ویلکم کرتے ہیں۔ آپ کمنٹ کریں، مجھے پتہ لگے گا کون کون لائیو ہماری دیکھ رہے ہیں۔ لائک کر دیں، سبسکرائب کر دیں، کمنٹ کریں اچھا سا، تاکہ مجھے پتہ لگے کہ کون دوست میری لائیو دیکھ رہا ہے۔ یار کمنٹ کرو، کمنٹ، کمنٹ تو کرو۔ یہ میں نے فلٹر لگایا ہوا ہے۔ کمنٹ کرو، مجھے پتہ لگے گا کون لائیو میری دیکھ رہا ہے۔ ماشاءاللہ، ایک بھائی نے میری لائیو کو لائک کر دیا ہے، thank you. یار اپنا نام بتاؤ، آپ کہاں سے لائیو میری دیکھ رہے ہیں؟ ماشاءاللہ 10 بندے دیکھ رہے ہیں یار۔ لائیو کو لائک کر دیں اور اس کے بعد چینل کو سبسکرائب کر دیں یار، میری ویڈیوز دیکھا کریں اور فل سپورٹ کیا کریں یار۔ انشاءاللہ میں ڈیلی بیس پہ کام کروں گا۔ انشاءاللہ، انشاءاللہ آپ کو پتہ لگے گا کہ محنت کر رہا ہے بندہ۔ باقی آپ مجھے فل سپورٹ کریں، ٹھیک ہے، میرے چینل کو سپورٹ کریں، سبسکرائب کریں، لائک کریں، اچھے اچھے کمنٹ کریں، ویڈیوز کو فل واچ کیا کریں یار، فل واچ کیا کریں، ٹھیک ہے نا بھائی جان؟ آپ سپورٹ کریں گے تو مزید مجھے حوصلہ افزائی ملے گی، اور اس کے بعد میں انشاءاللہ، انشاءاللہ مزید محنت کروں گا۔ ماشاءاللہ 14 بندے بیٹھے ہوئے ہیں۔ آپ یہ بتائیں کہ روزہ کس کس کو ہے، کس بھائی کو ہے، کس بھائی کو آج روزہ ہے، بتانا بھائی جان۔ اور آپ پاکستان سے لائیو دیکھ رہے ہیں یا سعودی عرب سے، دبئی سے، کہاں سے دیکھ رہے ہیں؟ بتانا بھائی جان، لازم بتائیں آپ کہاں سے میری لائیو دیکھ رہے ہیں۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ بتاؤ یار، کہاں سے آپ ہماری لائیو دیکھ رہے ہیں یار؟ آپ کے کمنٹ کا جواب چاہیے مجھے۔ کیسا فلٹر لگایا ہوا ہے میں نے؟ کمنٹ کرو بھائی جان، کمنٹ۔ شمیلہ سلیم، ویلکم شمیلہ سلیم، کیسی ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ آپ ہماری لائیو کہاں سے دیکھ رہے ہیں شمیلہ؟ ہم آپ کا دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں، خوش آمدید۔ جی جی بھائی، جی جی سسٹر، حکم کریں۔ شمیلہ سلیم صاحبہ، حکم کریں۔ آپ کہاں سے لائیو دیکھ رہی ہیں ہمارا؟ I am boy, اچھا اچھا۔ اوکے، welcome تھی ڳیا۔ Welcome, welcome. تو پھر ایسے کیوں نام لکھا ہوا ہے لڑکیوں والا؟ I am boy تو لکھا ہوا ہے، لڑکیوں والا نام کیوں لکھا ہوا ہے چینل پہ؟ بتانا، آپ کہاں سے ہماری لائیو دیکھ رہے ہیں؟ کمنٹ میں بتاؤ، کمنٹ میں بتاؤ بھائی جان، آپ کہاں سے میری لائیو دیکھ رہے ہیں، تاکہ مجھے پتہ چلے کہ کون کون سے دوست کہاں کہاں سے مجھے سپورٹ کرتے ہیں۔ اوپر لائک کر دیں یار، اوپر لائیو کو لائک کر دیں، لائیو کو لائک کر دیں بھائی جان، اوپر اس جگہ پہ، اس جگہ پہ لازم یار، پلیز سپورٹ کریں، میرے چینل کو سپورٹ کریں۔ باقی 3 منٹ بعد میں انشاءاللہ لائیو اینڈ کر دوں گا۔ 3 منٹ کے بعد، 10 منٹ کی لائیو کرنے جا رہا ہوں، ٹھیک ہے؟ یہ لائک کر دیں بھائی جان، لائک۔ ماشاءاللہ 10 بندے دیکھ رہے ہیں یار میری لائیو کو، کوئی لائک he نہیں کر رہا، کیا مسئلہ ہے؟ یہ میں اپنا خطرناک دوست ساتھ بیٹھایا ہوا ہے۔ یہ ہے۔ کھل تو سہی سر یار، دند کڈھا۔ وہ تو کالے دھوئیں کردے پئے۔ نام بتاؤ بھائی جان، کہاں سے آپ میری لائیو دیکھ رہے ہیں بھائی جان؟ بتاتے کیوں نہیں یار، کمنٹ کیوں نہیں کرتے آپ لوگ؟ کتنے دوست دیکھ رہے ہیں میری لائیو، مگر کمنٹ نہیں کرتے۔ کمنٹ کرو بھائی جان۔ زندگی ہے سفر مختصر مختصر، میں وی کیتے مگر مختصر مختصر۔ ماشاءاللہ، تین بندے دیکھ رہے ہیں ابھی یار، کبھی 10 بندے، کبھی 14 بندے دیکھتے ہیں، مگر کمنٹ نہیں کر رہے، پتہ کیا مسئلہ ہے یار۔ کمنٹ کرو گے تو مجھے پتہ چلے گا کہ کون سا دوست میری لائیو دیکھ رہے ہیں۔ ابھی 10 بندے ہیں ماشاءاللہ۔ دوسرے بندے نے بھی لائک کر دیا۔ بہت شکریہ بھائی جان، بہت شکریہ، آپ نے ہمارے یوٹیوب چینل کو لائک کیا، لائیو کو، اور اس کے بعد چینل کو بھی سبسکرائب کر دیں یار۔ محبت بانٹیں یار، سپورٹ کریں یار بھائی جان، پلیز یار، مجھے سپورٹ کیا کریں، میری ویڈیوز پوری پوری دیکھا کریں یار۔ ٹھیک ہے، انشاءاللہ میں ڈیلی بیس پہ کام کروں گا ابھی۔ ٹھیک ہے، میری ویڈیوز کیسی ہوتی ہیں مجھے بتاؤ بھائی جان۔ ماشاءاللہ لائک کر رہے ہیں، نیچے سے آ رہے ہیں دل۔ آپ کون ہیں بھائی جان؟ لازم مجھے اپنا نام بتائیں تاکہ میں آپ کا شکریہ ادا کر سکوں۔ اپنا نام بتا دیں بھائی جان۔ انو انصر ٹو پاکستان، ماشاءاللہ۔ Welcome, welcome انو انصر بھائی۔ Welcome بھائی جان۔ آپ پاکستان سے دیکھ رہے ہیں لائیو؟ کہاں سے دیکھ رہے ہیں بھائی جان؟ آپ کی ہارر فلم کون سی فیورٹ ہے؟ محمد کاشف خوجہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کاشف خان، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ تے میں فلٹر لئی ٻیٹھاں۔ خطرناک، خطرناک۔ ڈیال کاشف، ٹھیک ہیں، فٹ ہیں، طبیعت سے ٹھیک ہے؟ بیک کیمرہ کھولوں۔ اے چیک کر۔ Thanks to اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وݙی حیاتی کاشف خان ہے۔ ویسے حال کتنا ودی؟ کتنا ودی کاشف خان؟ لائٹنگ۔ گھر ہیں؟ اچھا، اچھا۔ اذان ہے کن؟ ٹھیک ہے کاشو خان، باقی ساری سنگت اللہ حافظ۔ نماز the time تھی ڳیا ہے۔ اڄ الحمدللہ اساکوں ݙوجھا روزہ ہے۔ تے تہاݙی خیر ہووے، ہݨ گھندے اجازت، اللہ حافظ۔ ٹھیک ہے کاشو، اللہ حافظ۔